السلام علیکم، میں ہوں آپ کا دوست اسد اور آپ دیکھ رہے ہیں میرے دوست کا یوٹیوب چینل ممتاز شام۔ اڄ دا فالوور، اڄ دا جیڑھا سوال ہے، او اے ہے کہ لوکاں کول پچھدے ہیں کہ رن مرید کیا کوں آہدن؟ میں اور میرا دوست اسد نال نال ہوسوں۔ تے سوال جیڑھا ہے، او انہاں کول پچھدے ہیں، عوام کولوں، اݙے توں پچھدے ہیں، بزرگاں کولوں، جیڑھے شادی شدہ حضرات ہن، انہاں کول پچھدے ہیں کہ رن مرید کیا کوں آہدن؟ آؤ پچھدے ہیں عبداللہ درکھاݨ کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیکوں جیڑھے چٻلے آن، آکھ ݙے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے سر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک۔ اچھا، میں ہک سویرے سویرے نال نیو سوال گھن کے آیا، بڑا زبردست سوال ہے میݙا، تے بڑا او ہے۔ اے میکوں حال ݙے بھئی رن مرید کیا کوں آہدن؟ رن مرید، رن مرید جیڑھا رن تلے لڳ ونڄے پہلی رات توں، بندہ بے غیرت بݨ ویندا ہے۔ سارے سسٹم ہن، جیویں ماشاءاللہ توں لڳا ہوئے، ایویں سارے سسٹم نظام وچ چلے ہوئے۔ میں تاں کونا لڳا ہویا رن تے تلے۔ میں تاں پتہ لڳا بھئی میݙا تاں رن الا ٻولی کونی۔ الا ٻولی کونی، شکر ہے کونی تاں چلو بہتر ہی ہے۔ تے رن مرید والا بندہ ویسے بے غیرت ہوندا ہے۔ جݨے دی اپݨی دلیری ہووݨی چاہیدی ہے، جݨا اپݨے گٹس کرے، گٹس رکھے، لیکن نہیں، رن مرید اصل کیا کوں آہدن او، یعنی کہ کیویں پتہ لڳدا بھئی اے بندہ رن مرید ہے؟ رن مرید تاں بندہ ایویں لڳدا کہ رن کوں دٻکا ݙیوے چا، پہلے آہدا جی سئیں میں مہربانی جیڑھا کم آکھو میں کر ݙینا۔ اچھا، اے ڳالھ ہے۔ جی، تے رن کوں آکھے اوئے تے جݨا کوں جتی لا کے ٻیک ونڄے کٹݨ تاں او رن مرید تاں نہیں ہو سڳدا۔ ہاں۔ جیڑھا جی آکھے جی، جی، جی میں تساں آکھو میں اونویں کرینا، تاں او رن مرید ہے۔ او کوں رن مرید ہے، ہاں۔ سرائیکی دے وچ۔ سرائیکی دے وچ۔ جی ہاں۔ باقی رن مرید پچھدے پئے ہاسے عبداللہ درکھاݨ کوں، او آہدا جیڑھا رن دے تلے لڳا ہووے، جے شے رن آکھے، جے شے جیڑھا حکم کرے، او اوندے، یعنی کہ او آکھے جی حاضر، او کوں آہدن رن مرید۔ ہݨ ملدے ہیں تہاکوں۔ ارے آ اوئے، ارے آ۔ امان اللہ، ارے آ کھڑا۔ اوں توں آہدا میں ویڈیو دے وچ آندا۔ ارے آ۔ اے امان اللہ درکھاݨ کول سوال پچھدے، ہݨ میں تیرا ناں چا چھوڑا ہے۔ میں فرنٹ کیمرہ بند کریندا چا۔ ہیں؟ ایݙے آ اوئے۔ اے یار، ایندے کول سوال پچھدا تے میݙے اڳوں بھڄا ودے، سوال دا جواب نہیں ݙیندا۔ اوئے، تیکوں جواب ݙیوݨا پوسی۔ اوئے، سورے آ۔ اور تیکوں سوال دا جواب ݙیوݨا پوسی، میں تیکوں آہدا پیا۔ ہاں، ایندا مطلب اے ہے۔ اے رن مرید ہے۔ اے رن مرید ہے تاں مل ہے۔ اصل رن مرید ہے۔ ݙوجھے بندے کول سوال پچھدے ہیں۔ السلام علیکم۔ چلو جواب تاں ݙے کے نا۔ ہاں، کیڑھا؟ کیڑھا؟ وعلیکم السلام۔ میں تیکوں آکھیا السلام علیکم، تے توں وت میک نپݨ لڳ ڳئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے بابا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، جیڑھا ٹائم گزر ونڄے، واہ واہ ہے۔ اچھا، میں تیرے کول سوال گھن کے آیا۔ جناب۔ رن مرید کیا کوں آہدن؟ ارشاد۔ اے جناب، میݙے ہک عقل، ناقص عقل دے مطابق رن مرید اونکوں آہدن جیندے منہ تے نہ ݙاڑھی ہووے تے نہ مچھ ہووے۔ کلین شیو، اونکوں آہدن رن مرید۔ ہے نا؟ خاص نشانی ہے رن۔ پیور، پیور سرائیکی ݙسا نا بھئی، یعنی کہ اوندا صحیح ہر بندے کوں سمجھ آ ونڄے بھئی رن مرید اصل اوندے نشانیاں ݙسا نا رن مرید دیاں۔ میں تیکوں، میں کم تے ڳیم اتھاں کالا باغ۔ اچھا۔ اے ضلع کالا باغ ہے نا۔ اے نہ ہووے، ایک دفعہ کا ذکر ہے، اے کہاݨی نہ چھوڑا، توں بھائی مختصر۔ او جناب سویرے ڳیوسے تے ٹھاکر ہئی وݙا آفیسر کلین شیو، تے میں ایویں وڑاں تے مچھاں چھوڑ، اوں آکھیا، "انکل، آپ نے اتنی بڑی مچھیں کیوں رکھی ہیں؟" میں آکھیا، "سر، مچھ جو ہے نا، وہ مرد کی نشانی ہے۔" تو وہ خاموش ہو گیا۔ میں آکھیا، "سر، جس کے مچھ داڑھی نہیں ہوتی نا، وہ تقریباً جو ہے نا، وہ ملازم ہوتا ہے بیوی کا۔ وہ زر خرید غلام بن جاتا ہے، وہ شوہر نہیں ہوتا، وہ اصل میں زر خرید غلام ہوتا ہے۔" میں تو ایسے سمجھتا ہوں کہ وہ بیوی کو بیوی نہیں کہہ سکتا۔ اچھا۔ ہاں، وہ سمجھو کہ وہ زر خرید غلام ہے۔ اچھا، ساکوں سرائیکی ݙسا نا، انج جانے کر کے۔ بھائی۔ رن مرید اصل کیا کوں آہدے؟ اوندی نشانی ݙسا۔ مرید نشانی میں ݙسی اے، بھئی رن مرید اوں کوں آہدن جیندے منہ تے نہ مچھاں تے نہ ݙاڑھی۔ مقصد اے ایں سوال دا اے جواب نہیں۔ نہیں، نہیں، ایہو جواب ہے۔ میݙے ذہن دے مطابق ایہو جواب ہے بابا، جو کیوں نہ ݙاڑھی تے نہ مچھاں۔ بھئی بندہ جو حساب کتاب بݨاوے نا تاں وال شال اونکوں پݙن نہ۔ ٹھیک ہے نا؟ میں اپݨے ناقص عقل نال اے جواب کڈھے کہ رن مرید او ہے جیڑھا مچھاں مون ݙیکھ، کلین شیو جیڑھے ہی ݙیکھ، بس ایویں سمجھ اٹل فیصلہ ہے، او رن مرید ہے۔ میں تیݙے اس سوال تے اتفاق نہ رکھیندا۔ ایندا جواب اے نہیں بھئی رن مرید دا بھئی او بندہ کلین شیو ہووے۔ توں جواب ݙے چا۔ اساں اس ٹائم ہوٹل تے موجود ہیں تے پچھدے ہیں عوام کولوں بھئی رن مرید کیا کوں آہدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال؟ خیر ہے۔ ٹھیک ہو؟ اللہ کا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تیݙے اڳوں ہک سوال گھن کے آیا، جواب ݙیسیں؟ اگر محسوس نہ کریں تاں۔ نہیں، نہیں، جواب ݙے۔ شادی شدہ ہیں یا غیر شادی شدہ ہیں؟ شادی شدہ۔ اچھا، اے حال ہے، رن مرید کیا کوں آہدن؟ رن مرید جیڑھا عورت دے او کریندا ہے، یعنی کہ عورت دے تلے لڳا ہووے۔ ٻیا کجھ جواب۔ یعنی کہ تفصیل نال ݙسا نا، یار، تفصیل نال۔ جیویں میکوں ایہو آندا ہے بھئی، جیڑھا رن دے تلے لڳا ہووے، اونکوں رن تلے لڳاوݨا تاں کیا مراد ہے بھئی، کیا بھئی؟ کیویں تلے لڳایا ہووے؟ اوئے، رن کولوں ݙردا ہووے، ٻیا کیویں تلے لڳا؟ بس، ہݨ بس، بس، بس۔ اے آئی ایندا جواب کہ جیڑھا رن مرید ہے، او رن دے تلے لڳا ہووے، اونکوں رن مرید آہدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ پہلے اے ݙسا، توں شادی شدہ ہے یا غیر شادی شدہ ہے؟ میں شادی شدہ ہاں جی۔ کتنا عرصہ تھی ڳئے شادی شدہ؟ تقریباً میکوں تھی ڳئے 13 مہینے تھی ڳئے ہوسن۔ 13 مہینے؟ ہاں۔ اچھا۔ 1 سال تے 1 مہینہ۔ 1 سال 1 مہینہ۔ ہاں۔ اچھا۔ پتہ ہوسی کو۔ اچھا، اے حال ہے، میں تیرے کول ہک نواں سوال گھن کے آیا۔ جی ہاں۔ کہ رن مرید کیا کوں آہدن؟ رن مرید اوکوں آہدن، جیڑھے 13 مہینے دے وچ میݙا جیڑھا تجربہ تھئے۔ ہاں ہاں۔ او ہے جی، بیوی ستی پئی ہووے۔ ہاں۔ تے اوکوں بندہ سویرے سویرے ونڄ کے جگاوے، اوکوں آکھے، "اٹھو، تہاݙے واسطے ناشتہ تیار ہے۔" ہائے ہائے۔ اوکوں آہدن رن مرید۔ ہائے۔ جیڑھا میں، ہاں، اے تاں ہݨ پیشی آلے آوے تاں ٹکر آپ تیار کرے۔ پیشی آلی چاہ پکی پئی ہووے۔ اچھا۔ ہاں۔ ٻہاری آئی پئی ہووے۔ ٹھیک ہے۔ تھاں دھوتے پئے ہن سارے۔ اوکوں آہدن رن مرید۔ اے ہݨ اڳاں میکوں ݙیکھاں پتہ لڳسی، اڳاں میݙے نال کے تھیندی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ حالے تے 13 مہیناں دے وچ تہاکوں میں ݙسا ݙتا ہے۔ بھئی رن مرید اوکوں آہدن، بھئی تریمت ستی پئی ہووے تے ڄݨا ونڄ کے اوکوں اٹھاوے، آؤ جی ناشتہ تیار ہے۔ ناشتہ تیار ہے، روٹی تیار ہے، ٻہاری ݙتی پئی ہے۔ جی ہاں، کپڑے دھوتے۔ جی ہاں، بالکل، بالکل۔ توں بݨا ہے کون ہے؟ جی، میں تاں شروع لا داں۔ نہیں، نہیں۔ میں شروع لا داں۔ پہلے مہینے توں گھن کے۔ پہلی رات توں؟ ہاں۔ تے رن مرید کیوں بݨ ڳئے؟ کیا وجہ؟ بس جی، اے سیاݨے سچ آہدے۔ اے رن مرید بندہ خود بخود بݨ ویندا ہے یا کوئی بݨیندا ہے یا خود بخود نہیں بݨدا، رن بݨیندی ہے۔ خود بخود نہیں بݨدا۔ اچھا۔ اے رن آ کے بݨیندی ہے، جی۔ رن بݨیندی ہے۔ جی ہاں۔ او رن تے بندہ عاشق ہوندا ہے؟ عاشق، ہاں، بالکل۔ اے ظاہری ڳالھ ہے۔ عاشق اوں ویلے تھیندا ہے جیڑھے سہاڳ رات ہووے۔ اچھا۔ ہاں، اوں ویلے ہر ڳالھ منا گھندی ہے۔ رن مرید ہی بݨنا ہووے، بندہ رن مرید بݨ ویندا ہے۔ ہاں۔ تے اگر بندہ رن مرید نہ بݨنا ہووے، تاں پہلی رات ہی ہر شے دا پتہ لڳ ویندا۔ لڳ ویندا۔ ہاں۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہتھ تک گھن چا۔ کیا حال ہے خان صاحب؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، میں ہک نا سوال گھن کے آیا۔ تساں بزرگ وے، پڑھے لکھے وے، ݙیکھاں تساں کیویں جواب ݙیندے وے؟ ݙیکھاں تساں پتہ لڳسی بھئی کیویں جواب ݙیندے وے، سمجھدار بندے وے۔ ہاں۔ میں اے ڳالھ کریندا پیا ہامی کہ بھئی رن مرید کیا کوں آہدن؟ ہیں؟ رن مرید کیا کوں آہدن؟ رن مرید۔ رن مرید کسے کہتے ہیں؟ رن مرید کسے کہتے ہیں؟ جیڑھا رن کی بات منیندے۔ اݙے تے چوک تے موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے خان صاحب؟ کیا حال ہے؟ کیا حال ہے چاچا جی؟ ہک چھوٹا جیہا سوال گھن کے آیا، جواب ݙیسو؟ رن مرید کیا کوں آہدن؟ متھی کوں۔ بس۔ متھی کوں آہدن۔ رن مرید دا یعنی کہ نا توں ݙسا سلیس وچ کیا آہدن، انہاں تفصیل نال سمجھا۔ رن مرید او کیڑھا بندہ ہوندا ہے، اوندی کیڑھی نشانی ہوندی ہے؟ جیڑھا اتھوں نس ویسی، او رن مرید ہے۔ صحیح صحیح جواب ݙے۔ صحیح صحیح۔ جیڑھا تیݙے ذہن مطابق رن مرید ایکوں آہدن۔ بھئی ایہو جیہا رن مرید ہوندا ہے۔ او کیہو جیہا بندہ ہوندا ہے؟ کیندا ݙساں ہݨ؟ کوئی ہو سڳدا۔ نہیں، توں ݙسا چا بھئی او کیہو جیہا بندہ ہوندا، اوندی نشانیاں کیویں ہوندین، او کون جیڑھا رن دے تلے لڳا ہویا ہوندا ہے، او کیہو جیہا بندہ ہوندا ہے؟ کیں کوں آہدن؟ رن مرید اوں کوں آہدن جیڑھا رن دی زیادہ ڳالھ منے۔ ہاں، زیادہ ڳالھ منے۔ ہاں۔ اڳاں ٻیا ڳالھ ݙسا۔ بس ایہو کجھ۔ ہکو بس۔ ہاں۔ ڄلدے ہیں ݙوجھے فالوور کولوں، اوندے کول پچھدے ہیں سوال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال ہے؟ اللہ دا شکر۔ طبیعت صحت ٹھیک ودی ہے؟ ٹھیک ہے جی۔ اچھا، میں ہک سوال گھن کے آیاں، جواب ݙیسو؟ جی حکم۔ ایویں سادہ جیہاں سوال۔ جی سر۔ سوال اے ہے کہ بھئی رن مرید کیا کوں آہدن؟ کہیں کول، ٻئے کول ونڄ کے پچھ، میݙے کول نہ پچھ۔ چاچا جواب نہیں ݙیندا، آہدا کہ ٻئے کول پچھ۔ یار، اے توں آپ سوچ یار۔ توں ݙسا، توں شادی شدہ ہے؟ تیری شادی تے میں آپ نندرا لکھا آیا، کراڑ۔ میں تو کونی یار۔ تیکوں یاد کونی، توں مصروف ہاویں۔ اچھا، رن مرید کیا کوں آہدن؟ رن مرید جیویں تیݙا منہ ہے، ایکوں رن مرید آہدن۔ میرے منہ توں پتہ لڳ ویندا میں رن مرید ہے۔ ہاں، توں رن مرید ہے۔ ݙسا، ݙسا، صحیح صحیح جواب ݙے، رن مرید دی نشانی کیا ہے؟ رن مرید دی نشانی ہے کہ اوندی چٹی ݙاڑھی ہوندی ہے۔ اچھا۔ ہاں، سر توں متھا گنجا ہوندا ہے۔ بڑا صحیح صحیح جواب ݙے۔ اے تاں میں ہاں۔ تے توں رن مرید ہے۔ اے تاں میری نشانی ہے۔ چاچا، ٻہہ، کیوں ݙر ڳئے؟ اے ٻہہ، ٻہہ۔ اچھا، وچ تاں ٻہہ۔ ہاں، ٻہہ۔ کوئی مسئلہ نہیں۔ ٻہہ چاچا، ٻہہ۔ میرا کاروبار ہے، سارے منہ چوں غلطی۔ نہیں، نہیں، غلطی نہیں تھیندی، آ ٻہہ توں۔ کیڑھی غلطی تھی ویسی؟ غلطی تھیسی، میں کٹنگ کر گھنساں۔ ایکوں۔ رن مرید کیا کوں آہدے، ݙسا۔ یار تیکوں میں ݙسیندا پیاں، رن مرید دا متھا گنجا ہوندا ہے۔ جیڑھا صحیح صحیح جواب ݙے جو رن مرید دی نشانی ہے۔ رن مرید خدمتگار کوں آہدن، جیڑھا خدمت کرے۔ خدمت گزار۔ خدمت گزار۔ چھوڑ۔ اچھا۔ ہاں، جیڑھا خدمت کرے۔ ہݨ اے مجیدہ خدمت کریندا، ایندا قد نکا تھیندا۔ خدمت کر کر کے۔ ہاں، کر کر کے۔ ہݨ مجید کول سوال پچھاں۔ مجید، رن مرید کیا کوں آہدن؟ زیادہ محبت کرے۔ ہاں، اے دیکھ، اے جو جواب ݙے، پاگل عورت بے۔ رن مرید کیا کوں آہدن؟ رن مرید سئیں، جیڑھا زیادہ تریمت نال پیار کرے، اس نال گھر دے کم دے وچ ہتھ وٹاوے، خوشامد کرے۔ 24 گھنٹے۔ اے لوکاں دی غلط سوچ ہے بھئی اوکوں رن مرید سݙیندے، لیکن او محبت ہوندی ہے۔ اچھا۔ پیار ہوندا ہے، ہاں۔ لیکن اے نہیں آکھݨا چاہیدا۔ اے تریمت نال جیڑھا نا گھر دا کم ہی اگر کراوݨا پووے، تاں کراوݨا چاہیدا ہے۔ اگر جے محبت ہوندی، او کریندا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ لیکن لوکاں دی غلط سوچ، او آہدے نے رن مرید ہے۔ ہاں، اے ہک محبت ہے۔ اے محبت۔ جے کوں محبت نہیں ہوندی، او نہیں کریندا کم۔ ہاں، اے تاں ہے۔ جے کوں ہوندی ہے، او کریندا۔ جیویں مبشرہ ٻیٹھے، ایندی تریمت دے ٻئے بندے کم کریندے۔ اے آپ نہیں کریندا۔ اے آہدا جو میکوں لوک رن مرید سݙیسن۔ ایندی رن دا کم۔ میں ودک، اے اسے ڈر اٹھ وی لوک میکوں رن مرید آکھن۔ ساری جو بھیݨ لڳدے، ساݙا بھڑویا ہے نا، سوہݨے ساݙا گزارا ہی کرے نا۔ اچھا، اچھا، ایندا جواب۔ لوکاں دی غلط سوچ ہے۔ رن مرید نہیں ہوندا، بندے محبت ہوندی ہے، ہاں، محبت۔ پیار ہوندا ہے۔ اگر ہک بندہ بیوی the help کریندا چا، ہیلپ کراوݨی بیوی چاہیدی۔ بیمار ہے، بندہ کپڑے دھوندا چا۔ یار، سارے او کپڑے دھوندیاں، روٹیاں پکاندیاں۔ او تاں کمیں آندی ہے نا۔ سارے مرد دے کم کریندی عورت، لیکن عورت گھر دے کم مرد کرا کے تے او رن مرید نہیں، محبت ہوندی ہے۔ او محبت ہوندی ہے۔ جی ہاں۔ چاچا، جواب سݨا وی۔ ایہو کوئی تاں جواب ݙیوݨا ہے، توں اٹھی پئی ہے۔ ایہو جواب ہے، رن مرید کیا کوں آہدے؟ اور ہاں، صفدر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے حال ہے، ایکوں نہ نپ، تیکوں نپݨ دا بہت شوق ہے۔ ہاں، ہاں، آندا پیا۔ رن مرید کیا کوں آہدے؟ جیڑھا بندہ رن دے بغیر نہ رہ سڳدا۔ اچھا۔ اڳاں ٻیا؟ ٻیا کہ رن مرید کوں آہدے، جیڑھا رن بغیر نہ رہ سڳدا۔ اڳاں تھی کھڑو۔ اچھا۔ اچھا۔ جی ہاں۔ رن دے بغیر نہ رہ سڳدا ہووے تاں اڳاں ݙسا نا پئی، اوندے نشانیاں ݙسا رن مرید دیاں۔ اوندے نشانیاں۔ اوندے نشان ہن، جتھاں کتھاں ٻاہوے اپݨی رن دا ذکر ہے، جتھاں کجھ ٻاہوے اپݨی رن دی تعریف کرے، میݙی رن ہے، اٹا چنڳا ملیندی، روٹی چنڳا پکیندی، اپݨی رن دی تعریف۔ ٻنہاں دے بندہ گݙی ہے۔ اپݨی رن دی تعریف کیتی رن۔ اوکوں رن مرید آہدے۔ اوکوں رن مرید۔ ٹھیک ہے سردار، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے چاچا جی؟ خیر ہے، ٹھیک ہاں اللہ۔ میں ہک چھوٹا جیہا سوال گھن کے آیا، جواب ݙیسو؟ ہاں، اوسط وچ ہویا تاں جواب ݙیساں چا۔ رن مرید کیکوں آہدن؟ رن مرید۔ جیڑھا رن دا آکھا منے، اوکوں رن مرید آہدن، بس ٻیا کیا آہدن۔ ٹھیک آہدے پئے۔ کوئی تساں رائے وچ ݙیو۔ جیڑھا رن دی لائن تے چلسی، او رن مرید ہوسی۔ اچھا۔ ہاں، بس۔ مثلاً؟ کہیں قسم دی ہووے۔ رن دا آکھا کیویں منے مثلاً؟ کوئی کم ہی ہووے، گھر دا، ٻاہر دا، لین دین، جے جئیں ہووے، مقصد ہے کہ او ٻیا وٹو رن جݙاں کنیں ونڄے سہی تے ڄݨے توں نہ پچھے، نہ ݙسے، ہیں؟ او اپݨی مرضی کرے تے ڄݨے کوں اپݨی مرضی نہ کرݨ ݙیوے، اوکوں آہدن رن مرید۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ رن مرید کیکوں آہدن؟ کوئی سوال تاں کم دا کر یار۔ سوال ٹھیک ہے۔ اڄ تاں ایہو سوال۔ کل توں بعد نواں ہوسی۔ اڄ تاں ایہو سوال ہے۔ اڄ تاں سوال ایہو ہے۔ ہاں۔ ویڈیو اس سوال تے بݨاؤ۔ اچھا۔ رن مرید یار جیڑھا نا، ایویں ہے بھئی کانسیپٹ سارے کول الگ ہے۔ اچھا۔ بھئی رن مرید اسے کوں آہدن جیڑھا بھئی جے گھر دے وچ جیڑھا ایں کرے، او کرے، رن دی منے، ٻیا کہیں کوں اہمیت نہ ݙیوے۔ اچھا۔ لیکن میں آہداں بھئی رن مرید اسلام دے وچ ہر بندہ رن مرید ہے۔ ہاں۔ ٹھیک ہے؟ صحیح۔ کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپݨے گھر دے کم آپ کریندے ہن، کپڑے آپ ٹانگا بھریندے ہن، گھڑا آپ بھریندے ہن۔ ٹھیک ہے، اڄ اگر اساں گھر کم ایہو کروں چا تاں ݙوجھے طعنہ ݙیندن بھئی رن مرید ہے۔ رن مرید ہے۔ بندہ ہیلپ کریندا چا اپݨی ہیلپ کر، ہاں۔ ٹھیک ہے۔ جو کہ کرݨا چاہیدا ہے۔ کرݨا چاہیدا۔ ہاں۔ ہیلپ کرݨی چاہیدی۔ ہاں، بالکل کرݨی چاہیدی ہے۔ خوشحال گھرانہ ہی اوہو ہے جیڑھا اگر، ہاں، میاں بیوی ہک ٻئے دے حساب وچ ݙکھ تکلیف دے کم اوندا کمپرومائز نال چلݨ۔ صحیح۔ اور جیڑھی رن مرید دی اصطلاح ہے، تاں اڄ توں 1400 سال پہلے دی ہے۔ ٹھیک ہے، او جیڑھے او لوگ ہن نا، او دین تے چلݨ والے ہن۔ او کم اگر ہݨ کوئی کرے چا تاں اونکوں آہدن جی رن مرید ہے۔ ہاں۔ اے ہئی جناب امجد بھائی، انہاں جواب ݙیندے پئن رن مرید دے بارے، خوبصورت جواب ݙتا نے۔ ڄلدے ہیں ٻئے بندے کولوں، ݙیکھݨ او ایندے متعلق کیڑھا جواب ݙیندا ہے بھئی رن مرید کیکوں آہدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ الحمدللہ جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے اوندی ذات۔ اچھا، میں نا ہک سوال گھن کے آیا جی، جی۔ کہ رن مرید کیکوں آہدن؟ رن مرید اوکوں آہدن جیڑھا ماء، پیو، بھیݨیں، بھرا، پورے خاندان، عزیز اقارب کوں چھوڑ ݙیوے، صرف رن دی منے۔ ہائے۔ اوکوں رن مرید آہدن۔ یعنی کہ پورے خاندان کوں ہک دی وجہ ہر شے چھوڑ ݙیوے، دین اسلام ہی چھوڑ ݙیوے، تے اوکوں اوکوں آہدن رن مرید۔ ہاں، جیویں تریمت آکھے اونویں کرے۔ اچھا۔ ہاں۔ تے نال یعنی کہ گھر دے کم شم ہی کرے یا؟ کم تاں پچھاں رہ ڳئے ہݨ۔ جیڑھا دین چھوڑ سڳدے، او ٻہاری نہیں ݙے سڳدا۔ او پچھلا بزرگ ݙسیندا پیا، جیڑھا بھئی گھر چھوڑ ݙیو، ݙوجھا تھاں دھووے، برتن دھووے، روٹی پکاوے، ٻہاری ݙیوے، بھئی اوکوں رن مرید آہدے۔ او درجہ چار آندا ہے، میں تاں اے کلاس the. ایویں ہے کہ نہیں؟ ایویں ڳالھ ہے۔ ہاں۔ اچھا، رن مرید اوکوں آہدن جیڑھا پورا خاندان چھوڑ ݙیوے۔ بالکل، ذال دے آکھے تے ہر شے ختم کر ݙیوے۔ سارے شہر دے وچ ایہو جیہے بندے ہن؟ 99% ہو۔ 99%۔ مہربانی جی، مہربانی، شکریہ، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہک منٹ، اتھاں منہ کر۔ ہاں، اتھاں تھی۔ بعد ہی ٻہاری ݙے گھنے۔ ہاں۔ کیا حال ہے؟ خیر ہے۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا ناں ہے تیݙا؟ نیاز۔ اچھا نیاز، میں تیکوں ہک سوال گھن کے آیاں بھئی رن مرید کیا کوں آہدے؟ رن مرید او ہوندا جیڑھا رن دی یعنی کہ آکھی منیندے، رن دی آکھی لڳدے۔ اچھا۔ اوندے پچھوں ٹردا، جیویں رن آہدی اونویں کریندے۔ اچھا۔ ایکوں رن مرید آہدے۔ یعنی کہ تھاں دھوندا ہے، کپڑے دھوندا ہے؟ یعنی کہ صاف ظاہر گھر دیاں ٻہاریاں نیندا ہے، او رن دے کپڑے آپ ہی دھوندا ہے۔ اچھا۔ ہاں، اوکوں رن مرید آہدے۔ ٹھیک ہے، رائٹ جواب۔ مہربانی۔ ہیلو ممتاز، بائے بائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، میں تہاݙے کول ہک سوال گھن کے آیاں کہ بھئی، توں شادی شدہ ہیں؟ جی ہاں۔ تساں؟ جی ہاں، شادی شدہ۔ تساں؟ توں گم شدہ ہیں؟ اچھا۔ اچھا، میں ہک سوال گھن کے آیاں۔ سوال ہے کہ بھئی رن مرید کیا کوں آہدن؟ رن مرید کیا کوں آہدن؟ رن مرید دیاں نشانیاں۔ رن مرید او ہوندا ہے جیڑھا بھائی اپݨی ذال کوں 24 گھنٹے وکھرا نہ تھیوے، ایویں تلے راہوے، جے شے او آرڈر کرے، او چیز گھن کے ونڄے، اس کوں آہدن رن مرید۔ اچھا۔ جی ہاں۔ گھر دے کم شم وی کرے۔ گھر دے کم کرے، بھانڈے دھووے۔ ٻہاریاں ݙیوے، بھانڈے دھووے۔ جی۔ جیویں کہ توں سویرے سویرے دھو کے آندا ہے۔ جی، جی، جی۔ اوویں یار۔ اسے کوں رن مرید آہدے۔ رن کولوں زیادہ ٹائم کچن کوں مرد ݙیوے، اوکوں آہدن رن مرید۔ کچن ہی جیڑھا۔ او منیجر، ادھر آ۔ ادھر نمائندہ سارے کول آیا ہوتا ہے۔ اے آہدا ݙو کم فرید ہے۔ اتھے، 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 اتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے جی اݙے the manager, ایندے کول پچھدے ہیں بھئی رن مرید کیا کوں آہدن؟ رن او جیڑھا بے غیرت ہووے۔ جیویں کہ نواز ہے۔ اچھا، ڳالھ نہ کر۔ اچھا، اور میکوں ݙساؤ نا کہ بھئی رن مرید دی نشانیاں ݙسو نا۔ نشانی جیڑھا اکا تلے لڳے، تریمت دے ڳٹے گوݙے نپے، تریمت دی کھٹی کھاوے۔ اچھا۔ تے او جیڑھا اکا کم نہ کرے تے ڄنگھ تے ڄنگھ چاڑھ۔ تریمت دی مالش کرے۔ اچھا۔ اے یعنی کہ رن مرید دی نشانی ہے۔ ہاں، اے تے۔ ٹھیک ہے جی۔ متھے توں کڈی سمجھدی، منہ توں نہیں سمجھدی، جیڑھا تریمت دی کھٹی کھاوے، او رن مرید۔ کوئی پیار شیار کونی، صرف او رن دے پیساں تے ٻیٹھے۔ باقی اوندا کوئی شوق کونی، او رن دی خوشامد اسی وجہ توں کریندے، جیڑھا او رن دی خوشامد نہیں کریندا۔ اچھا، اسے کوں رن مرید آہدے۔ رن مرید۔ اچھا، ٹھیک ہے، مہربانی جناب۔ اوئے میں، السلام علیکم۔ السلام۔ اورا منہ کر، میں سمجھ نہ آ۔ کیا حال ہے؟ خیر ہے۔ میں تیرے کول ہک سوال گھن کے آیاں، جواب ݙیسیں؟ رن مرید کیا کوں آہدن؟ رن مرید۔ کیا رن مرید ہوندا او ہوسی۔ میں اوندی نشانیاں، اوندے کیا نشانیاں ہن؟ مطلب، او کیویں پتہ لڳدا بھئی رن مرید ہے؟ ہاں؟ اوندا پتہ کیویں لڳدا بھئی رن مرید ہے؟ پتہ لڳ ویندا ہے۔ مثلاً کیویں لڳدا؟ ہاں؟ کیویں پتہ لڳدا؟ ڳالھ توں پتہ لڳ ویندا بھئی رن مرید ہے۔ ڳالھ توں کیویں پتہ لڳدا؟ ہاں؟ پتہ لڳ ویندا ہے۔ کیویں پتہ لڳ ویندا ہے؟ کوئی میں تفصیل نال، تیرے تکو لکھاں بندے ݙیہدے ٻیٹھے ہن، بڑے ایندا جواب کیڑھا آندا ہے؟ توں او جواب ݙے نا، بزرگاں والا جواب ݙے، بھئی اوندے اے کم ہوندے تاں پتہ لڳدا بھئی رن مرید ہے۔ پتہ لڳ ویندے، پتہ نہیں، ڳالھ توں پتہ لڳ ویندے بندے کوں۔ ہݨ ہک منٹ، میں تیرے کول آیا کھڑوتاں۔ ہݨ میکوں تاں نہیں پتہ بھئی توں رن مرید ہیں یا نہیں۔ او میکوں کیویں پتہ لڳدے بھئی توں رن مرید ہیں یا کون ہے؟ یار بندہ واقف کرا، اوندے پتہ لڳ ویندے۔ ایندا جواب اے نہیں، تک جواب ایندا نہیں آندا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال ہے؟ حال ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، میں تیرے کول ہک سوال گھن کے آیاں، توں بزرگ ہیوے، رن مرید کیا کوں آہدن؟ نہیں، تک میں خیرات ݙینا۔ ہاں، خیرات کیتی ونڄ، خیرات کیتی ونڄ۔ خیرات کیتی ونڄ۔ اتھے چھاں تے کھڑ، چھاں تے۔ ہاں، اے گھن خیرات، اے گھن۔ جواب تاں ݙتی ونڄ۔ دوستو، اے ہے ساݙی اڄ دی ویڈیو تے اے ہے ساݙا اڄ دا سوال۔ سوال ساݙا اے ہے کہ رن مرید کیکوں آہدن اور رن مرید دیاں نشانیاں کیڑھیاں کیڑھیاں ہن؟ تساں رائے سݨی ہوسی لوگاں دی، ہر بندے اپݨے ذہن نال رائے ݙتی ہے، ہر بندے اپݨے ذہن نال جواب ݙتا ہے۔ تے تہاکوں جیندا جواب اچھا لڳا ہووے تاں ممتاز شام تہاݙے جواب دا انتظار کریسی۔ کمنٹس وچ لازمی ݙسیسو کہ اس بندے دا جواب ٹھیک ہے۔ تاں اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔ اور میرے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ ممتاز شام نوتک، اور ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک کیتا کرو اور زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ میݙی حوصلہ افزائی دا شکریہ۔ Okay, bye, good night.